يار ڏس ته هتي ايڏو وڏو ڪو مرشد پڄائيندڙ آ. ڏاڍو ڳوليو اٿمانس. آخري سامهون درگاهه نظر ٿي اچي. اتي هوندو پڪ. السلام عليڪم بابا. وعليڪم السلام بابا. اچو بابا ويهو ويهو ويهو. بابا وڏو نالو ٻڌو آ تنهنجو. حق حق مرشد پرتلي حق. پرتلي نه سوتلي سوتلي. ها بابا حق مرشد. توهان جو نالو مان ٻڌي آيو آهيان. ها بابا ها. وڏو پوڄائيندڙ مرشد آن. بلڪل. هي جيڪو ٻڌايون اسان کي چانڊري تي وڏو مرشد پوڄائيندڙ آ. سوتلي الائي توتلي شاهه. بابا سوتلي سوتلي. سوتلي بابا. توتلي توتلي. سوتلي سوتلي بابا. سوتلي. جي بابا جي جي. ها بابا نالو ٻڌو آ مان تنهنجو وڏو. توتلي الائي سوتلي ٿا چون ته وڏو پڄائيندڙ. بابا ماڻهن کي ته خبر ئي ڪانه ٿي پئي ته هڪڙن جو نالو ٻيو ٿا هڻن سوتلي بابا سوتلي. ها بابا سوتلي هجي يا توتلي پر مان تنهنجو ڏاڍو نالو ٻڌو آ. منهنجو دوست آهي نه اهو جبار ڪوچون جيڪو هلائيندو آ ڪوچ بسون جيڪي ڪراچي هلنديون آهن اسان شهداد ڪوٽ کان ڪراچي تائين. بلڪل بلڪل. ان ڏس ڏنو آ ته وڏو پڄائيندڙ مرشد آ. توتلي الائي سوتلي ڇا نالو توتلي. سوتلي بابا حق مرشد سوتلي بابا سوتلي ها ته چئين ته وڏو پڄائيندڙ آ منهنجي بسيون سدائين بابا خراب لڳيون پيون جهڙي مهل ڏس ته خراب. بابا اي انهن کي به ته اسان ئي دعا ڪئي سي اسان ئي تعويذ ڏنا سي تنهنجي جيڪا دل جي مراد آ تون ٻڌاء ته ٻڌاء توکي سائين بابا کي بابا بابا مون کي الائي خبر ناهي الائي ڇا ٿيو آ ڪنهن تعويذ منهنجي بس ۾ وڌا آهن الائي ڇا ڪيو اٿئون منهنجي ڪوچ شهداد ڪوٽ کان ڪراچي تائين وڃي ٿي خالي ئي خالي خالي ئي خالي. اسان جي دعائن سان سڀ شيء تنهنجون جيڪي به برايون جيڪي به تعويذ تنهنجي گاڏي کي وڌل آهن نه بي مراد ٿي ويندا سڀ ختم ٿي ويندا آبادي ئي آبادي بس. واه حق مرشد سچا مرشد. حق حق مرشد. مان به اهو ئي ٻڌي آيو آهيان. وڏو پڄائيندڙ مرشد آ، وڏو پڄائيندڙ توتلي الائي سوتلي ٿا چئو جيڪو به آ بھرحال منهنجو تعويذ تنهنجي ڏئي ٿو مٿان بابا، تعويذ يقين ڏئي آ ٿو. يقين آ تنهنجي مٿان. لک با تعويذ نالو پڇا ڪر. هاڻي تنهنجو نالو ڇا آهي؟ نالو منهنجو ها. نالو منهنجو صابومل. باسومل؟ صابومل صابومل. صابومل بابا. ۽ تنهنجي ان بس جو نالو؟ بس جو نالو؟ ها. کڙ کٻيٽو کڙ کٻيٽو بس جو نالو آ منهنجو. کڙ کٻيٽي جو معنيٰ آهي ته معنيٰ کٻيا جيڪي به آهن چاڪا سڀني کي هڪ ڪري سڌي منهنجي گاڏي هلي ويندي آهي اوستائين. تڏهن مان پنهنجي نالو بس جو ڪوچ جو نالو رکيو آهي کڙ کٻيٽو کڙ کٻيٽو. مرشد بابا اهڙو تعويذ ڏي جيئن منهنجي جيڪا بس آ نه اها سدائين فل فل هيٺ مٿي فل هجي ڀريل هجي ۽ خراب نه ٿئي نه ٿيندي بابا نه ٿيندي خراب نه ٿيندي تسلي ڪر سائين ته پاڪ ۾ اوڪي ڪري ڏيندئي صفا اهڙو تعويذ ڏي اهڙا ته تعويذ ڏي توهان ٻنهي ڀلا کي لکندو آ توهان توهان کي ٻنهي تعويذ ڏي ٿو ائين نه توهان ٻنهي کي مان اسڪوٽر وٺي ايندم ۽ مرشد سائين کي مان پراڊو گاڏي وٺي ڏيندومانس. واھ حق مرشد. خليفا جي مانجي رقم جي ته خبر اٿس نه ٻڌائجان جي ها ها هلي هلي ٿو هلي ٿو ڪم هلي بابا اهو ته بعد جو مسئلو آ پر حالي ته ڪجهه ڏئي وڃ اسان کي مرشد بابا سائين کي ڳالهه ٻڌو اي بابا کي سنڌ کو گهٽ ڏي وري ماري بس اڳتي وڃڻ کان وري پوئتي نه ريوس ۾ وڃي باقي نه ٿيندو نه ٿيندو ڪهڙو هتي جهنم آ جو جهنم ۾ يار توتلي يا پرتلي جيڪو به آهي مون کي پر اهڙو تعويذ ڏي اهڙو تعويذ ڏي نه مار جي بسيون ڪامياب ٿي وڃن. هي وٺ تعويذ بس هي وڃي وجهه انجڻ ۾ بس جي انجڻ ۾ ٻڌانس بس اندر وجهيس ۽ هي جيڪو آ هي ٽائر جي اندر وجهيس جاٿي هوا ڦوڪيندا آهن بس ها ان ۾ بسم الله مرشد بابا دعا ڪريس ۽ هي جيڪو آ دعا ڪريس بابا تون ڀڄائي پي هي مان ڀڄائي پيان ها اي تو تو پيٽرول سان نه پاڻي سان مت پيٽرول سان پاڻي هي ڀلا مان ڇو پيان؟ بابا ڀاڳن ۾ ڀرجي ويندين نه، جيڪو به توکي تعويذ ڏنل هوندو، جيڪو به توکي تعويذ ڏنل هوندو، اهو به تنهنجو هليو ويندو نه. واھ واھ مرشد. ها هاڻي هي وري بس جي مٿئون ڇت تي وجهيس، سڄو ڀاڳ ڦري گهري تنهنجي بس ۾ ايندو. واھ مرشد. بس تهان دلجاء ڪيو، منهنجو ڪم ٿي وڃي. توهان جي جيڪو آ نه در تي ته پراڍو اچي ويندي. بس حق حق. بس دعا ڪجو دعا ڪر بابا دعا ڪر مرشد دعا ڪر. دعا بابا سڀ اسان کي به ياد هجئي. توهان ياد آهي توهان ٻنهي لاء 1 2 5 گاڏيون توهان ٻنهي لاء 1 2 حق 5. مرشد ويڏي. مرشد سائين. هو ته هيو نئون ماڻهو جو مان کي پورتلي چرتلي ڪرتلي پيو چئي ۽ تهان ته سڌو نالو وٺو ته سوتلي. مرشد بابا ان نالو کي مان کي مان ڇا نالو. ٻئي ٻيو ٻئي ٻيو ٻئي مٽائيندو ماڻهو ئي مٽائيندو. بابا ان کي.